سلام علیکم بلوچ قوم ءَ۔ اے پری شما منا اوٹا و کامیاب کنا انت۔ کہ انو کامیاب بوتوں، منا 16 چیزے منا رسیت۔ ہمیشہ ما بر و بانگ کتاں۔ ابھی لتے غریبا را نہ رسیت۔ رسیت من لتے سنگت ساتھی دوستاں ہمایاں برتاں۔ دیمے چکر انشاءاللہ منا کامیاب بکنی۔ ما انشاءاللہ پورے تربت ما سہولت کنی۔ ما یک غریبی بھی نہیں، غریب تو ہمیں ہر کس، ہر کس بے کہ من بہت من دئی۔ بلے دیمے چکر انشاءاللہ کامیاب کنائینے بلے۔ انو چیا کہ منا دشمن منا رد دانا، من نزان نا، نوکو تو نا، سہولت برتاں، غریباں نشتگاں۔ بلے دیمے چکر انشاءاللہ منا کامیاب بکنے، مشن تربت پورا، پورا ما سولر سسٹم کنی یلہ دئیں۔ واجہ، آ چیز تو شر ایں کہ تربت ءَ سجا سولر کنے، بلے اے تربت و نئیں، کلاتک ایں۔ تو ما سرپدوں کہ کلاتک ایں، من چارے بلے شما وابی آ گئے۔ واجہ گپا گرگ نبی۔ واجہ وہ بریں ترا چکرینی دورہ کمو فرمائیں۔ یا واجہ ترا چکرینا۔ واجہ۔ ہاں۔ بلے تو اے چکر کامیاب بیتے، من گھنٹہ نہ داگو۔ اے چکر وہ انشاءاللہ ما ترا گھنٹہ ترا دئیں۔ اے زمین گندگا ہے نا؟ ہو۔ اے زمین بزو ٹریکٹر کا، پلاٹنگ کا، تئی ہیں۔ ہو، ہو، واجہ، ہاں۔ ما زانتا تو اے چکر من وڑے کر، پرچہ ما ترا ووٹ باز دات نہیں یا۔ ما بازیں مردم ردے پدے کو سجم یا جا کو تو ووٹ ترا داتا تو من گھنٹہ ہو دے اے چکرا۔ تو ما کامیابی ابھی تئی وجہ چی۔ ہو، ہو، راستے ہیں، اچھا۔ اے مردم نہ اوشتاتگ؟ اے واجہ مردم نہ، ہراں، ہر۔ ہراں؟ ہو۔ تربت ءَ تو ہر سک باز ہیں وا۔ تربت ءَ واجہ ہر نے۔ ہاں۔ اے درو ڈنی ہراں ادا کہاں تربت ءَ؟ ہاں، واجہ، ہو تربت ءَ ہر نے۔ جاؤ، جاؤ۔ واجہ پنڈگی بہ دو غریب آرا، ما کوری ہوں۔ اللہ کی زگانا آباد و سبز بکنات۔ واجہ پنڈگا شر ایں، بلے زی تو گنگی تے، پیری من تر دی تو لنگی تے، مرچی تو کوری ہے، حالا بدے۔ ما اشارہ واجہ نوک اتکگوں۔ ما چاہتا بلے اشارہ کجا طریقہ پیسہ دیں۔ ما طریقہ ما پنڈی نا۔ ہاں، منا بلے کلا گونی طریقہ چارے، ہاں؟ کلا گونی۔ واجہ، واجہ وڑا۔ ہاں، اے سجے بازار منا سدی میں اچھاتگا۔ اور گلیں چاروکاں، انو چیزے مردم ہستیں ٹک ٹاک توکا مڑتگاں کہ مارا کجا طریقہ گیشتر لائک برسی نا۔ نو وتی ہما اوقات پہ چار لائک واسطہ یکے فالوور کم و بازاں، اے نو انچوشیں نا کہ منی فالوور بازاں، منا و من مکیں کہ ٹک ٹاک منا لائک رسی، اے لائک شما وڑ نہیں۔ شما اگر لائک لوٹے میدان درائے۔ اے ٹرینڈ نہیں کہ واجہ گوشگایا، اے ٹرینڈ زر سک باز ما کورے اتر کنے شمارا لائک ہم رسی، زر ہم رسی۔ سلامت باتے۔